دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی کمے کلگ و پشانک ءِ سوب ءَ گٹ شر نہ انت، بلے باز یک جوانیں سرحالے نبشتانکے، زبان گوشتے دنتان ہڈے۔ ایشی نویسکار انت اصغر زہیر۔ ایشی گوں شما شنگ و تالان کنیں مرچی۔ دوستاں، ہڈ ءَ ہر کس زانت کہ ساہدارے ءِ جان ءِ گوشت ءِ توک ءَ ہما ڈڈیں چیز انت کہ چہ ساہدار ءَ یک منگی ءِ کار ءَ کنت و آئی ءَ محکم داریت۔ بے ہڈ ءَ ساہدار شلامگ بیت و اوشتات یا گشت نہ کنت۔ دگہ راجانی پیما بلوچ ءِ گورا ہوں ہڈ ایوکا آ نہ انت کہ گوشت ءَ انت، بلکیں ہڈ ءِ دگہ بازیں بزانت است انت۔ بلوچاں چہ ہمے ہڈ ءَ بتل، گالریچ، ستک و دود جوڑ کتگ انت و شما ہم کہ استیں اش کتگ انت باز رندا۔ ہڈ ءِ یک بزانتے و ہمیش انت کہ من برزا کہ استیں گوشت، بلے ہڈ نیوان و روتاپ ءَ ہڈ ہچبر و کدی ءَ ہوں گوشنت، چوش کہ من ہڈ گوں شما ہمراہ نہ باں۔ من ہڈ اے کار نہ کتگ۔ ہڈ پہ غیرت و ننگ، پہ لج و مزن مردی، پہ جنین ءَ ہوں کارمرز بیت۔ جنینانی ندوتکگیں پشک ءِ رکب ءَ ہوں ہڈ گوشنت۔ ہڈ ءِ گرگ پشک ءِ جتا جتائیں بہراں پہ دوچگ ءَ یکجا کنگ ءَ ہوں گوشنت۔ ہڈ ءِ گرگ جاگہے ءَ پہ ادارکی دارگ ءَ ہوں گوشگ بیت۔ چوش کہ من ادا کمکے ہڈ گراں یا کہ روگ ءِ وہد ءَ کمے مہتل بوگ و اوشتگ، کمے مامانگ بوگ، ہڈگیری کنگ، بزاں ہیالداری کنگ یا کہ ہڈ ءِ گرگ، بزاں سر ءِ گرگ، وتارا چہ بدواہاں پہریزگ ءِ توجیل سازگ۔ ہڈ پہ ذات ءَ ہوں کارمرز بیت، چوش کہ اگاں کسے یکے لوگ ءَ وتی ہبر ءَ بہ بارت، گڑا ہما مردم گوشیت کہ من شان نہ کناں، پرچا کہ اے منی ہڈ ءِ کپ انت۔ چوش کہ ہڈ و ہون ءِ شریدار بوگ، بزاں نزیک بوگ، وت وتی کس بوگ یا کہ یک لیکہ بوگ، بزاں ہم ہیال بوگ۔ اگاں کسے چہ کسے ءَ بروت، گڑا چون گوشنت کہ تو منی ہڈ کپ کت۔ ساہدارے کہ دو ذات بہ بیت، گڑا ہمے گوشگ بیت کہ دو ہڈے۔ ہڈ ءِ ہلاس بوگ، بزاں جنینے ءِ چک مات بوگ۔ ہڈیاں گرگ، بزاں چکانی نکے جنگ۔ سرین ءِ کرز ءِ پرشگ دو رنگا انت۔ یکے ءِ کہ استیں بزانتی دروشم ءَ، دومی کہ استیں گالریچی دروشم ءَ۔ بزانتی و ہمیش انت کہ ہڈ ءِ جند پرشیت۔ گالریچی ہمیش انت کہ کسے کمزور کنگ، تاوان دیگ و بے وس کنگ بیت۔ گڑا ہمے گوشگ بیت کہ تو منی سرین ءِ کرز پروشت، سرین کرز پروشت۔ چہ لبز یکے لبزے، بلے چیچو چہ مانا دئیگا۔ و بزاں کسے ءِ دوستیں یا نزیکیں مردمے کجام سوب ءَ چرائی ءَ دور بہ بیت، گڑا ہمے گوشگ بیت کہ منی سرین پروشت۔ پرچا کہ سرین ءِ کرز انسان یا کہ ساہدار ءِ محکم داروکیں۔ ہڈ پہ بن و بیہ و بنگش ءَ یا کہ چہ بن ءَ کارمرزگ بیت۔ چوش کہ دادین پہ ہڈ شت، بزاں پہ بن شت۔ ہڈکی یا ہڈی یا گوازی کہ دو ٹیمانی یک دومی ءِ مردماں پہ وتی کاتیال کنگ ءِ جہد ءَ، کاتیال کپٹن ءَ گوشنت۔ ہڈاں شلت ہوں یک گوازی است کہ مہتاپیں شپاں ہڈے دور چگل دئیگ بیت و گوازی ءِ بہر زوروک ءَ ہڈ، آ ہڈ ءَ شوہاز کنت و کاریت۔ مجولی ہوں یک کسے گوازی بوتگ، زمانگے کہ مجول زرتگ و گوازی کتگ، بلے مرے زمانگ ءَ کسے اے لیب پشت نہ کپتگ۔ کسانیں زہگ گوں موبائل و دگہ چیزاں گوں دلگوش انت۔ نوکیں پدریچ اشاں اے لیبانی کہ من گپ جت اشاں نزاناں۔ ہڈ و کارچ کنگ بزاں پہ مزنیں کارے ءَ سک باز جہد کنگ۔ انچو باز براں انچو گوشنت کہ پلانی تو ہڈ و کارچ کتگ، کجا روگا ئے؟ ہڈ و گڈ کنگ بزاں لگتمال کنگ، جنگ و پروشگ، ہڈاں پلک کنگ بزاں جنگ و چوپگ، ہڈاں کشگ بزاں برداشت و اوپار کنگ، ہڈ کشگ بزاں لاگر و ہلاس بوگ، انچو کہ ہشکیں ہڈ ڈنا بہ بنت، مردم ہشکیں ہڈوسکی ڈانچے بہ بیت، ہڈوسکی یا ہڈک لاگریں مردم ءَ گوشنت۔ بچار کسان کسانیں تپاوت ءَ بزانت چچو کہ استیں مٹ بنت، آنی مانا چچو کہ استیں مٹ بنت۔ نوں کمی ادا ہڈا بوگا سیل کنت کہ دو جتائیں کہ استیں بزانت دئیگا۔ یکے ایش کہ کسی رندا یا چاروک بوگ، سراپا بوگ۔ دومی ایش کہ چیزے یا کہ دردے ہڈا مان بوگ، ہڈ حرام، ہما کہ بے حیا و بے تمبل انت، تو گوشنت کہ ہڈ حرام، جانی کار نہ زوری، اے ہڈ حرام انت۔ او ہڈ گٹ یا کہ نکا گٹگ، اے بزاں یکے کہ کسیا بے مکن تو پدا کار کہ گٹ بیت تو نوں اے دیم و آ دیما سر سر بجن، گڑا گوشنت کہ پلانی ءِ گٹا کہ استیں ہڈے گٹتگ۔ چو گوشاں نا، بزاں آ مرد کہ استیں سک، آ مردم سک بے واریں، آئی ءِ گٹا ہڈے گٹتگ۔ بلوچی ءَ ہڈ ءِ بابت ءَ کہ استیں بازیں بتل اوں استاں، چوش کہ زبان گوشتے، دنتان ہڈے۔ ہڈ و کارچ ہر دو تئی دستا، کچک پہ ہڈے ءَ رزا بیت۔ و آپا بند داریت و کارچا ہڈ۔ کچک، کچک نزانت ہڈا چنچو زیم پرت۔ قاضی صاحب ءِ شعریت ہم کارمرز کتا۔ یا کہ کچک وتی گنجائشا چاریت و ہڈا وارت۔ ماہیگا ورے چو چہ ہڈا مترس۔ اے لہتے بتل انت۔ ماں دنیا ءَ ایلوپیتھی ءِ دیمرئی ءَ کہ استیں پیسر کہ ہرچ علاج و ٹک و ٹاکی کہ بوتگ، آ ہندی بوتگ انت۔ چرے ہندی علاجاں بلوچ ہوں بے بہر کہ استیں آ نہ بوتگ۔ اے ہندی علاجانی توکا ہڈ ءِ بندگ ہوں ہوار انت کہ ایشی ءَ چالکی یا کہ کمبار ہوں گوشنت۔ ایشاں پرشتگیں ہڈ انچو بستگ کہ آرتھوپیڈکس ہوں چوش بست نہ کن انت۔ اے زمانگ ءَ انگت ءَ مکران ءِ باز دمگ ہست انت۔ مرچاں و طبی سائنس ءَ سک باز کسے دیمرئی کتگ و وڑ وڑیں آسراتی در اتکگ انت کہ ایشانی توکا بایو گلاس پہ ہڈ ءِ جوڑینگ ءَ نوکتریں کہ استیں ساچ، چالکی یا کہ کمبار ءَ گوں آزمودگی ہڈ انچو دپ ماں دپ کتگ و چال کتگ کہ کس ءَ نزانتگ کہ اے ہڈ، مطلب اے پرشتگیں بندے بوتگ، انچو کہ استیں زانتکار بوتگ انت۔ و اگاں پرشتگیں جاگہے ءَ دست کہ استیں جتگ، گڑا زانتگ اش کہ کجام جاگہ چون پرشتگ۔ من شمارا بگوشاں کہ منی اے دست وتی پرشتہ و کسانی ءَ کمباری ءَ کہ استیں چال کتہ، پدا رندا شر بوتہ۔ ہمے پیما بند بوگی ءَ کہ استیں چمگے کہ پچ بوتگ، گڑا داگو ءَ داگ داتگ و ہما چمگ و بند کہ استیں وش بوتگ انت۔ ہڈ پروش یک تپے کہ مردم ءَ ژند و ژول کنت، بلے ہڈ پروش کہ استیں بلوچانی یک دودے ہوں است کہ اے دود گیشتر کہ استیں ٹکی رہبنداں بوتگ، بلے نوں منی ہیال ءَ نیست انت، بلکہ لہتے دمگاں بہ بیت، بلے نیست انت۔ ہڈ پروش ءِ دود اش انت کہ اگاں کجام یک ٹک یا کہولے ءَ وتی ٹک و کہول کہ یلہ داتگ انت، و دومی مزنیں ٹک یا کہولے ءَ کہ استیں ہوار بوتگ انت، گڑا ہما ٹک ءِ سردار ءَ وش اتک کتگ و دیوان و مراگاہ، پس و کوش بوتگ، مردم اتکگاں و آ مردماں گوں ہمے ٹک ءِ سردار و آئی ءِ استیں راج ءِ مرگ، زند، وشی، گم یا جنگ و جیڑہاں ہمراہداری ءِ کول کتگ و وتی پیسری ٹک یا کہ کہولی کہ استیں ہما نام و پجاریں آ یلہ داتگ و گوں ہمیشاں کہ استیں ہوار کپتگ۔ گڑا ہمے دود ءِ دیوان و ورگ ءَ ہڈ پروشی دود گوشگ بوتگ۔ ہڈ پروشی کہ استیں دود ءِ بابت ءَ ڈاکٹر فاروق بلوچ ءَ ہوں وتی کتاب بلوچ سماج آغاز و ارتقا اور سماجی تضادات ءِ توکا نبشتہ کتگ۔ بلوچ، آ نبشتہ کنت کہ بلوچ ٹکاں بزاں قبائل یا قبائلاں یک رہبندے بزاں قانونے است کہ آئی ءَ ہڈ پروشگ یا ہڈ برغنگ گوشنت۔ اے رہبند ءِ ردا کجام ٹک وتی توانائی و مردماں گیش کنگ، وتی زورا ودینگ ءِ ہاترا کجام کسانیں ٹک و کہول و گروہے ءَ گوں وتا ہوار کت کنت۔ او کہ استیں، بلوچانی توکا چوشیں بازیں ٹکی گروہ است انت کہ آہانی ہڈ چہ دگہ ٹک و کہولاں بوتگ انت۔ و پدا کہ استیں آ دگہ کہولانی توکا بوتگ۔ بلوچ ءِ گوں ہڈ ءَ بازیں ستک و پالوں است انت۔ زمانگ ءَ کہ استیں سائنس و ٹیکنالوجی اسباب کہ نہ بوتگ، گڑا بلوچ ءَ پہ موسم و دگہ حال و ویلانی سرپدی زورگ ءِ ہاترا پسے کہ استیں چپیں بردست ءِ ہڈ چارتگ و آؤکیں کہ استیں توپان، ہور و دگہ بازیں پیشگوشی کتگ انت۔ شما گندے کہ باز وھدا ہڈے مردمے دستاں چارگ۔ ہڈ چارا پدگ بین ہوں کہ استیں گوشنت۔ اے پڑا نواب اکبر خان بگٹی سک بلد و نامدار بوتگ۔ ہڈ چاری انچیں مسکرائیں گپے نہیں کہ ہر کس مطلب ایشی کت بکن۔ و پر ایشی آزمودگیں مردم لوٹی۔ پمیشکا گوشنت کہ تئی بردستاں ہور مان نیست۔ تئی بردستاں ہور، بزاں ترا آ بود و کمال کہ استیں مان نیست۔ انچو گوشنت کہ کسے کہ ہڈ چاری مزانت و ہڈ چاری بکن، گڑا آ تاوان چت کن۔ بلوچی آدی شاعری ہم اے بابت ءَ بازیں شعر استاں، چوش کہ ماسگ و شومیں پال بد بیتاں، چہ توانی آزمودگیں، ماسگ و پال بد بیتاں، چہ توانی آزمودگیں بردست۔ چوناہا بلوچانی شرک و پال سک باز آں، بلے ادا ایوکا ہڈ ءِ بابت ءَ کہ استیں اصغر زہیر ءَ کسے نبشتہ کتگ، چو کہ پیشا ڈگارانی بنداں ہڈ یا کہ دلوتی کڈولگ مک کنگ بوتگ کہ مردمانی گمان دگہ نیمگا برونت و کشارا نظر مکنن۔ کانپولی مکش کتگ باز جگہ۔ یک شرکے ایش کہ وہدے کہ چکے ودی بوتگ، گڑا مات ءَ داں چلگی ءَ پس ءِ بردست ءِ ہڈ ٹنگ کتگ و میچینگ ءِ وہدا وتی گور ءِ جوجک ءِ توکا مان کتگ کہ چک ہڈ چارے بہ بیت۔ پہل بکنت۔ ہڈ چاری ایوکا ہڈ چاری نہ انت، بلکیں یک بلوچ ماتے پہ وتی چکا ہما شاشنابیں واہگ و محکمیں کہ استیں ستک انت کہ فلسفہ ءَ تو گوں مزن شاہگانی ءَ کہ استیں زرت کنے۔ ادا ہڈ چاری ءِ مول اش انت کہ چک زانتکار و بودناکیں مردمے بات، انچیں بودناکے کہ آؤکیں وہد ءِ پیشگوئی ءَ کت بکنات۔ اے بلوچ مات ءِ ہما فلسفہ انت کہ ایشی پشتا سائنس جوڑ بوتگ۔ بلوچ مات ءِ ذہن ءَ یک بے گمانیں سائنسے بوتگ۔ انچو گوشنت کہ ستک کور بنت، بلے بلوچ مات ءِ ستکاں گوہر گون بوتگ۔ ادا ہڈ چاری ءِ سربری بزانت زورگ مہ بیت، پرچا کہ اے انچائیں گپے نہ انت۔ سکیں زانتکار، آزمودگ و دورچاریں مردم ہڈ چاری ءِ رپک ءَ در برت کننت۔ اے ہر کسی کار نہ انت۔ ہمے پیما میچینگ ءِ وہدا مات ءَ وتی گورا کہ استیں پیش ءِ تاکے ہوں ڈک داتگ و گورا مان لگوشتگ کہ چک پال جن و ماسگ بندی یا کہ ناپگ ءِ برگ ءِ وہدا قلم ایر کتگ کہ چک وانندگ و زانتکاری بہ بیت۔ اے ہڈ، پیش ءِ تاک یا کہ قلم گوں یکیں فلسفہ ءَ بندوک انت۔ اے بلوچ مات ءِ استیں ستک ءِ محکمی و زانتکاری ءِ نشانی انت کہ آ پہ وتی چکا چونیں واہگ داریت۔ اے دود ہنگا بازیں جاگہاں کہ استیں ہستاں۔ بازیں دمگاں انگت اشانی کہ استیں زندگی مثال مارا کہ استیں دست کپی۔ یک دگہ ستکے اے بوتگ کہ مات ءَ نرگیانچ للک سولارتگ، نرگیانچ یک مرگ، نرگیانٹی ہم گوشاں، و میچینگ ءِ وہدا کہ استیں وتی گورا پر کتگ کہ ایشی پژدرا ہمے ستک بوتگ کہ نرگیانچ ہرچ توارے کہ کنت، چک ہما توار ءِ بزانت ءَ سرپد بیت۔ پرچا کہ بلوچ ءَ اے مرگ ءِ بابت ءَ ہمے ستک بوتگ کہ اگاں تو سپرے ءَ روگ ءَ ئے، گڑا اے مرگ تئی راہا بیاہنت و برے وڑیا بال بکننت، گڑا بزاں کہ اشاں مستاگے یا کہ نوشیں حالے کہ استیں گون انت۔ اے مت یا کہ ستکانی پشتا بازیں مول و مقصد بندوک بوتگ انت۔ اے فلسفہ و اسکول آف تھاٹ بوتگ انت۔ اشانی درگیجگ، اشانی شوہازگ و دیما آرگ، اشانی پریسگ ءَ پد زانگ بیت کہ بلوچ ءِ گورا چونیں محکمیں رہبند و مکتبے است بوتگ کہ اے مکتب ءِ پشدرا چونیں ہیال و واہگ بندوک بوتگ۔ پرچہ کہ بازیں راجاں چہ وتی ستک و آزمانکاں یا میتاں پہ وت بازیں راہ گیشینتگ انت۔ شرپمنداں، ایش ات مئے مرچیگیں کہ استیں نبشتانک کہ ہڈ ءِ باروا ات، ازگر زہیر ءَ کہ استیں شر پٹ ءُ پول کتگ ات۔ باز جاگہ لبز یا بتل آہانی ظاہری دروشم انچو ارزش نداری، بلے ہما لبزانی تو پشدرا کہ استیں روئے گڑا اے لبز کہ استیں باز جاگہ وتی معنی ءَ کہ استیں مٹ کناں، باز جاگہ بتل جوڑ باں، باز جاگہ گالبند جوڑ باں، باز جاگہ قصہ جوڑ باں۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، ایشی الما سبسکرائب بکنے، ایشی وتی دوست و سنگتاں شیئر بکنے۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باوٹ ات۔